سلام طعني هبلي كوراتن فتواتن تقاتلت مدب سابوين تايمس لمون كم تلمود نز ساعة الزحرنا يوم حصرتن اوانون زولنا مزيناتات حزنا لكم مسينا لنا نسنا مكتالكم نعدم فلما عند نتاتهم ناباخم كينبل كتما مقاله نوزحات بزقرمه بزحزن ملكو استفتصمه جبن سرق زملكات زرزر حبريتا ناباخم كنبلنا منغست إيرترا نعمتات أسيروم تصنحو زيغاتات إتهاجر مفتوحو كأسيلو له بزي مخنياتو ون بركز زبالنا أدان دقرب اللي يركب بخالي وغن دما منغستي إيتوبيا حبرات عرب إمريتسن إسرائيل سومالي لاندن بمستر أبا زوبا قرن أفريقيا زفوت روزلوت أمرتا ملكيتو زوص مستر حبريتاون كان كافلوكو مينا إذا كمزيلون دخلو مس بعل الدتا تحيزو أبا كتما مقاله نتمزابلت زوبا معراب تقرأي زقبر زلو دقاف زملكتو ساخ زرزر حبريتاك نسمعكم مينا لايك كومنت شير سبسكرايب نقوركم سلام تصنحو قدمي لنا تقصنا يوم أرست الزيناتات بزرزر كرخبو أمهم حبيركم نصنحهم مهرات بوليتيكان ودبات سبب سلطان منغستي نحنحوم نلوط حزبهم كخون يقبا خبل بعد هفتي زرو قبر ليبانوس قليصوم بعد هفتي زرو قبر ليبانوس نزز قلصه بعد لدت إيسوس كريستوس مخنيات بمقبار عبا كتما مقاله معقوب سبعة كاري نزر كبو تمزابلت وقنات موعلا ودعمتا ملكيتم انقدوت مسح أبز قبر اللوانيوم أبت انقدو مسح زترخبو أكايد السرح هاقر سبكات مقاله ليك سلطان قبر سلاسي حشم لدت إيسوس كريستوس النخول العالمه بسرات السلام دحنة فقرن زعوجة كبر علات مخوانو بمقلاص حزبون حزبنا نابي مربتو تمليسوم بسرات السلام برهان كسمع يصبخولو تقيسوم اللو تتصقم وغناتنا محغاز كريستيانا وغوبنا بمخانو تصقم تمزابلتي بزلاقنت كسع زفتح او وشت عدن وصان زركب كله اثر بعل حفت زرو قبر ليبانوس بمصعب كحق استلابيوم اللو قومس لدته ماريم كاثوليكاويت بيتكريستيان مقلم ابات عمبرها تحتنا فقري متحلي متحغاز كابلدة إيسوس كريستوس إن مهارو صقاتاتي كبلو تقيسوم اللو بتسفا التحدر نفسي زلتنا مو تسفا كيت قرصو زفلو عباتو عمبرهم بهوت مهلاهم واقع بمخابة حادنة حبرة بمحزن قالسي هلوناهم أقصلو كبلو تقيسوم اللو البوليتيكانياتات تسفا قرصكم كتقونو تخليهم بفتاريقن تسفا كيت قرصو دحر مبال نايقزا قداي امبر قدن نابي مربتكم كتملسيكم كلو وسيخم تقيسوم اللو نابي مربتكم اتملسو لحد معلتي سلتهلم تسفا اي تقرصو زبلو توكال حبرة وانجيلاويت بيتكرسيان مقابي محرة أبي برخانم بعد هفت زرو قبر ليبانوس كله جزنز قبرو حاجز مسجينم اللوم صقم تمزابلتي صقم كله حزب تقرأي زبلو بعد هفت زرو قبر ليبانوس كله تقرأي زيرو معخل معقوبي كجبرين أبي بايت هزول صقم تمزابلتي كرئيه تلابي ملوم مرحت هايمانوت بوليتيكان ودوات النزي مكلاس كمرحوون صوعي تقريب اللوم مهرات بوليتيكان ودوات سبب سلطان منغستن نحنحوم نلوط حزبهم زم أخل امبر نطفات حزبهم كوعل أي جبان كبلون وسيخو تقيسلهم التمرحو زلخا حزبي رسيخا التم حضرو مريتكا دبريخا بمنفس آننة موطاته قبو ايخونن بمبال منغستي فيدرال منغستين غزيو من محدار تقرين عب حصير غزي تمزابلتينا بمربتهم كملسو صاوعي تقريبلهم توكالي كنتيبا كتما مقاله آيته صقاي بينم كيدي مملاس تمزابلتي بسلاماو منقد نخون غزيو من محدار تقري قدام اجندو غيرو يسرحلو كم زلو زغلصو انتخونم كالوت سب هافتي تمزابلتي اب محغاز اسر بعد هافتي زرو قبر ليبانوس بمصعب غوبوم كواصو صاوعي تقريبلهم قتل ام حداري زوبا معراب تقري ايته تسفا ماريام قبر مسقل تمزابالي نشار شي عمت اب كيندا زخبده زمرر سقاي مكرا يحلفلو بمبال از دما زخف تاريخ تقري كبلو تقيسوم اللوم دحر مفرم وعل بريتوريا اب تقري لعلي 1500 تمزابلتي اب سودان دما 800 زتسددو تقارم بطميتن حمامن كالوت مكراتاتم هيوتهم كحلفو كم زخالو استقلص انتخون هصاصه مغلص سقاي تمزابلتي كله اب تقري زركبه ماخل معقوبي كله تقيسوم اللوم تمزابلاي ناب مربتو نخملس بهيوت كصنحلوم بهيوت نخقصل دما هصوص حاجز يدلي نهلو يصقما تمزابلتي مسرت غير استجمره وفر حاجز دما كقصل كم زقبا وسخم تقيسوم اللوم كما تغارو اب حدا عسيلنا سميرنا انت تقاليسنا لو علاو غزات تقراين تمزابلت وغناتنا بقليلو زي ملسل كونتات يلن زبلو اتم مختل ام حداري وعلى بريتوريا بسلاماو منغدي بستمال منغد تتكبيرم تمزابلتي وحسنهم تحاليو نخملسو بهراو حدنتنا اقول بيتنا تواديدنا كنرباربي قبا قبل تقيسلهم
አመንጎ እስራኤል ሕብራት ዓረብ ኤምሬትስ ኢትዮጵያን ሶማሊላንድን ሓደገኛ ዝተብሃለ አሰላለፋ ይፈጠር ከም ዘሎ ተገሊጹሎም እስራኤል ንሶማሊላንድ ሃገራዊ አፍልጦ ዝሓበተሉ መንገዲ እውን ኢድ አታውነት ሕብራት ዓረብ ኤምሬትስ ክህሉ ከም ዝኽእል ብርክት ዝበሉ ተንተንቲ ፖለቲካ እንዳጠቀሱ ይርከቡ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ሕብራት ዓረብ ኤምሬትስ ኣብ አዲስ አበባ ምስ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኢትዮጵያ ተራኺቡ ኣብ ዝተፈላለዩ ጉዳያት ከም ዝመኸረ እዩ ዝተገለጸ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ሕብራት ዓረብ ኤምሬትስ ዝኾነ ሼክ ሻክቡት ተማሊ ናብ ኢትዮጵያ ብምእታው ምስ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኢትዮጵያ ዝኾነ ጌሪዮን ጢሞቴዎስ ተራኺቡ ምምካሩ ተገሊጹሎም እዚ ከምዚሉ እንዳሃለወ ድማ ተማሊ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ እስራኤል ዝኾነ ጌሪዮን በመንገዲ ኢትዮጵያ አቢሉ ናብ ሶማሊላንድ ብምምራሕ ፈላማይ ዲፕሎማሲያዊ መገሻ ምስ ሶማሊላንድ ምክያዱ ዝዝከር እዩ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ እስራኤል ጌሪዮን ናብ ሶማሊላንድ ሃርጌሳ ዝገበሮ በረራ ናብ አዲስ አበባ በቀዳምነት አምሪሑ ብአቢሉ ናብ ሃርጌሳ ከም ዝበረረ እዩ ዝተገለ ኣብ አዲስ አበባ ኣብ ዝነበረ ጻንሕ ድማ ምስ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኢትዮጵያን ሕብራት ዓረብ ኤምሬትስን ተራኺቡ መኺሩ ክኸውን ከም ዝኽእል ዝተጠቀሰ እንትኸውን እስራኤል ኣብ ቀርኒ አፍሪካ እትገብሮ ዘላ ኢድ ኣታውነት ብድሕሪ መጋረጃ ሕብራት ዓረብ ኤምሬትስ ኢዳ ከይህሉ ብዙሓት ተንተንቲ ፖለቲካ ግምቶም እንዳንጸባረቁ ይርከቡ ኣብ ከተማ መቐለ ሮማና ተባሂሉ ኣብ ዝፍለጥ ከባቢ ዝተፈጸመ ገበን ስርቆት ንብዙሓት ዝሕዘነን ዝሕፈረን ኮይኑሎም ኣብ ከተማ መቐለ ሮማና ተባሂሉ ኣብ ዝፍለጥ ከባቢ ንግዳዊ ከባቢ ምስ ምዃኑን ብርክት ዝበሉ ኣካላት ጸጥታ ኣብቲ ከባቢ ዝዋፈሩሉ ከባቢ ምስ ምዃኑ ተታሒዙ ዝተፈጸመ ገበን ንህዝቢ ስጋት ድሕነት ክስምዖ ምክንያት ከም ዝኾነ ተገሊጹሎም ሮማና ተባሂሉ ኣብ ዝፍለጥ ከባቢ ካይዘን ሞባይል ሰንተር ኣብ ዝተባሃለ ንግዳዊ ማእከል ዝተፈጸመ ገበን ስርቆት ንብዙሓት ዝሕዘነ ልቢ ሰበረ ኮይኑሎም እቲ ኣብ 27 ተሓሳስ ዝተፈጸመ ገበን ቆርቆሮን በሎፎን ተቀዲዱ እቶም ገበነኛታት ናብቲ ትካል ብምእታው ናብ 8 ሚልዮን ዝግመት ናይቲ ኣብቲ ትካል ሰርሑ ውስናት ሰብ ሃፍቲ ንብረት ከም ዝሰርቁ እዩ ዝተገለጸ ቁጽሮም ዕላው ዝኾኑ ነጋዶ ተደራጅዮም ዝሰርሕሉ ዝነበረ ገዛ ምዃኑ ዝተነገረሉ እቲ ካይዘን ሞባይል ሰንተር ብዝተጸንዐ መልክዑ ዝተሰረቀ ዝመስል ገበን ልዕሊ 8 ሚልዮን ዝግመት ሞባይላት ከም ዝተሰርቁ እዩ ክፍለጥ ዝተኻለ እዚ ዝለዓለ ሓለዋ ከም ዝግበረሉ ኣብ ዝነገረሉ ከባቢ ሮማናት ዝተፈጸመ ገበን ምዃኑ ተታሒዙ ድማ ንነበርቲ ከተማ መቐለ ካሊ ስጋት ገበን ምዃኑ ተጠቂሱሎም ኣብ ከተማ መቐለ ድሕሪ በዓል ኣሸንዳ ዝተረኣየ ናይ ጸጥታ ለውጢ ኣዝዩ ዝመስገንን ብዙሕ ለውጥታት ዝተረኣየሉ ዋላ እኳ እንተኾነ ካብ ቀረባ እዋናት ጀሚሩ ዝረአ ዘሎ ገበን ስርቀት ግን ሻቅሎት ዝፈጠረ ኮይኑሎም ብፍላይ ፍሉይ ሓለዋ ካብ ዝግበረሎም ትካላት ዝስራዕ ዘሎ እዚ ገበን እዚ ንብዙሓት ካሊ ናይ ድሕነት ስጋት መበገስ ክኸውን ከይሉሎም ቅድሚ ሂደት መዓልታት እውን ኣብ ከተማ መቐለ ዝርከብ ጨንፈር ሚድያ ደደቢት እውን በተመሳሳሊ ኣዝዩ ብዘሰንበድ ኩነታት ካሜራታትን ኮምፒውተራትን ዝርከቦም ክባራት ንብረት ከም ዝተሰረቁ ዝዝከር እዩ መንግስቲ ኤርትራ ተኣሲሮም ዝጸንሑ ዜጋታት ኣብ መልቀቕ ብሰፊሑ እንዳሰርሐ ይርከብ ኣብ ዝሓለፉ ሂደት ኣዋርሕ ልዕሊ 100 ዝኾኑ ዝተፈላለዩ ገበን ፈጺሞም ተባሂሎም ብመንግስቲ ኤርትራ ኣብ ትሕቲ ቁጽጥር ኣትዮም ጸንሑ ኤርትራውያን ከም ዝተለቀቁ ዝተገለጸ እንትኸውን ተማሊ ከዓ ኣብ ዞባ ጋርሽ ባርካ ቡሻካ ኣብ ዝተባሃለ ከባቢ ተኣሲሮም ጸንሑ 13 ኤርትራውያን ከም ዝተለቀቁ ተገሊጹሎም እቶም ተማሊ ዝተፈትሑ 13 ኤርትራውያን ኣመንቲ ወንጌላዊት ቤተክርስትያን ምዃናት ዝተገለጸ እንትኸውን ብሰንኪ እምነቶም ተኣሲሮም ከም ዝጸንሑ እዩ ዝተገለጸ ካብቶም 13 እተን 3 ድማ ደቂ ኣንስትዮ ምዃነን ዝተገለጸ እንትኸውን መንግስቲ ኤርትራ ብዝተፈላለየ ምክንያት ኣብ ትሕቲ ቀይዲ እትዎም ጸንሑ ኤርትራውያን ካብ ቀረባ እዋን ጀሚሩ ምልቃቕ ምጅማሩ ስዒቡ ብብርክት ዝበሉ ወገናት ናዕዳ እንዳቀረበሉ ይርከብ ኣብ ቀጻሊ እውን ተመሳሳሊ ስጉምትታት መንግስቲ ኤርትራ ክቀጽል ከም ዝኽእል ብዙሓት ግምቶም እንዳንጸባረቁ ይርከቡ